isaano wani yas'auna warideemu fi ayatina ayata kan yagarte muajizina dadabsi surati balai surati ulaika fil azabi muhdaruna warikun garte warragarte jahannam fida muftaw zabaniya malaikan garte harkau duduba tite warragarte manahida dufuftaw warikun أولئك ورغن في العذاب مهدرون في دمو عذاب خيس عذاب في دم موتان ملائكة زبانية إسان كنهيتة إسان في دوفتيسي قل وان جتون إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده إن ربي ربي كيا يبسط اتبال لسجين الرزق رزقي تنبا فد اتبال لسجين لما يشاء نما فد مشيا ربي جل جرتي تحت مشيئة الله مالف ربي انغرتي رزقي غندا ابلو تفكنه مالف بي ابلو تجاروم سينو تنمسكين ايزان هذا اعتراض على قدر الله اخا غرتي وري غرين بي ابلو غرتي كانت بي ابلو كانت يابسه بتلي انو كنو نغيان سلانا ورجو يله arabati jabseedi muma kenya kan zabar gize arabati jabseenu dukhuno kan numiski neise yero salata sa sala nage an ka sala nu malaga nu tin kanine sala masjid nage an de ne onnen arab nu khuno malaga bani yero salvi dura salatan de bani salatan idan nu tille nu tayabs wa hada ghayatul jahl irama yi garte wallalu ma jaibat rasuli salawatu rabbi salam alayhi namni garte ka ergama rabbi مؤمني تجار ما قلبي كبا ارغم ربي رسول الله صلى الله عليه وسلم علي من نيسا عائشة ام المؤمنين باتي تكفى باتي لما فا غافي بدن شدن ني قبت غافي بدن شددين ارغم ربي بيلر غافا غرتي غرا اي فيدي ني قبا مونقب ني قبا اذا ربي سبحانه وتعالى رزقي غرتي رسول الله نمني ني جالتون جرو ارغم ربي افضل الانبياء سيد ولد ادم الرجال غرتي وما نبي الله ادم المان ادم الرا الرجال الرسول انبياء فجال ما ذلك دغغرا في دجرا ما ذلك من عيسى ابدين قبط مسكين ما روان تكنجر اذا ربي سبحانه وتعالى ان ربي يبسط الرزق لمن يشاء رزقي ابا فد قفص ابا فد مليونير غد ربي كافرا ولا مؤمنا لمن يشاء من عباده قبره تزارا ويقدر له ويقدر ايضا لمن يشاء نما في دماس ديكيس ومراشين من ساتخن نما غري نلالا دنيا تن دان غاجه تركا فچيفتي تنافو ان غنر جرا چوكا بغرتي هون اكا غرتي نمتي چا رسول الله صلى الله عليه وسلم قصتي amdi charreti garte du ayna tigo di jeni reena chumanu salvi durarra ila ma yi gabaft zgi de salvi durarra edumate churen dibo mega batate sigale dibo mega tate duran salvi durar salat salvi le madar sadafa afrafa gava kha mi jo tarra ma yit gava kha na chumanu abolo ye se jirena re gei se war gara gei sa gara di gara re te sujir wa kada kasi dunya na kasi got kampani kha na chidda me du ay go ra sheikh sheikh ko du ay go ra ja دوائی گڈی گئے علماء ہندو تگو تے تجار ملے نہ رتے کمپنی تو کچھ ڈابا خانہ چ ڈابا او مال مسجد ہفتے پر شیخ خبر بیزی تھا نے دی کمپنی تک اس چ ڈام نے مخینان تک اس مار رہے تھے یا بون من تک بھی می دوائی گڑا سلام جمع سے ڈوفنا اکز جائے کز جودے ما پر بوت بوت کز جودے ما اذن و یقدر لمن یشاء نما گریم مو لکرب بھی ملے نہ رگون سلفی درا دی و من جائے تنافو خیزن ما بے کوئی خالق من انجرو خغري لكار كاتون دبم او كمين نما صلاه تو كو بي خادي زيني كفري كفري نني صلاه كرتي بي خا كرتي دبر سي اي سي غودتي من منفاته صلاه العصر فقد حبط عمله
Amni toko beha salatu toko yo dise ni kafra. Yo mo jahilate timan. Si kafar sifti wa ana kana ngorin janin. Wala la yote. Wala la yote. Mait. Kufri dirre bate ni kafra. Yo indi garte beha khadi zutat. Kufri dirre bate ni kafra. Lianna wu beha dise gudut salat asri gudut ma yo dise garte. Gudut dise. Gudut dise. Immo manfaatahu. Am salat asri sada barte mo faqad habita amalu amali kun dalaga gutiti gusiti momo dalaga sa chufa durabadar waldabde mo lumayn khasalat asri manfaato salatul asri bi khasalani asri sada bre jamman sigale mo hadisa garte manfaato salatul asri faqad wutira lahu wa ma law tayatzan fatin ajit garte isada barezan awqata yaro sangarte yaron isa dabarte chu awqata garte asri da isa dabre wa kana ma witra ahlahu wa malahu akawan garte warasati fi warisati boji amet den tu du gasara guddo kasara guddo amni mo salata be khayo da dise ni kafra qatara dubbi salata amtu aya قل إن ربي يبسط الرزق ربك يا سبحانه قل جيني يا رجماخي يا برسيس وما دخلنا إن ربي ربك يغن يبسط الرزق رزقي نمت أبسا لما يشاء أبا فربي سبحانه وتعالى رزقي تجبس من بعدي قبرو تسارة ويقدر تيتي كيس له ربي سبحانه وتعالى وما أنفقتم والنئس إن كنت أيها الناس من شيء من شيء شيء من الأشياء شيء نكرة nakiran mas taum mujanin wa chu foli kabati mishein fetu bidena chabata ko hanite fi miskina fetu warte bokollo lama tayagu jirtu garte ta tayivu ju kumate avani naga chudem to nu goni sinjana ngasan kanite fi feta shilingi daga hanite qarish daga hanite dolara daga hanite riyala daga hanite shew min alashya fetu kuma hanite fa huwa yukhlifu rabbi bikabusa tanaf rasulullah sallallahu alaihi wasallam alayhi malji ما نقص صدقة من مال صدقان هورين الرفتوج رسول الله صلى الله عليه وسلم عليه وغوسي اتفكنيا دولار كوما قبت كوما راديبتا كرا خنيت دولار كوما راديبتا كويتا دولار راديبتا خنيت وغوسي سلا ديبا سغلي كسم غزيمت خرب راتين دوفي غوت ربين سندران غرتي دچا فاركت دچا فاركت حكسي غرتي دوركت ادد نمني كسي غرتي وان قبو مسجد اخنني جنا دكو مسجد اخنني ويا غار رزقي مبرات تقدفت تناف ما نقص صدقه من مال اتخذت صدقان غرتي ابدا ورين الرفتو ام اديزني خنيفي عيني تنقول ول ول كنمتيجو فهو يخلف ردبن وما انفقتم وما وني انفقتم ما الذي انفقتم ما وما انفقتم اي ما الذي انفقتم وني ان كنت من شيء وفدياته فهو رب يخلفه بك بوسا بك يسني بوسا شكيتا كمالي أت انفاقني اتخنت صدقان اتخنت ربي يتخنت لأجل الله فول ربي تيج هانا منا عركو تنقم سيقال ها عبلو تجارا نانجاني في انتين يرو دكتك صدقان يرو التخنتو صوابك عبدوجر اكنا من براس الله لتو ابونا من ميكنا قرتي وانا كنا انانغانا خنن ananga kumashan kanne rabbu ma yace durano rabbu ma yace kumashan kanne ja hanam lile tiralatu khailen kumasa di kanne ci yero garte gize gize ol bazu sadakan suwaba kabduji imo sudukan raguddan do isatti ragarte suwaba kabti suwaba kabti akuma suratul baqarati garte qara tani da bartan idan fa huwa rabbi yukhlifu rabbi bikabus wa huwa rabbin khairun chala arraziqin namana masoru cufar ragarte khacalo رب سبحانه وتعالى ويوم يا ارجماخي يا ميددو يحشرهم ربي سبحانه وتعالى ولتسان كبوتاو جميعا غوتغوت ثم يقول وانجو للملائكه ملائكه وانجون اهؤلاء ورخون اياكم كانوا يعبدون دبندفته دبنجبدو وانجو ربي سبحانه وتعالى ويوم يحشرهم يا ربي سبحانه الاولين والاخرين الله درك يا مرات خچتنا منخون تقات خچتنا منخون دريسا سبلينا يچو قيو ادي فتنا دبرتس دريساني فتنا دبرت يو سلبتس دريساني تگرتي ربي سبليس سبلينا راماييت
ويوم يحشرهم يا ربي ولت سانك ابو الاولين والاخرين ثم جميعا غدغد جميع تكو خنف ندوبا من اولهم الى اخرهم ادم الى الى ما يتي تفاسي ولك ربي ثم يقول وان جون للملائكه ملائكه وان جون ورغرتي الذين يعبدون الملك ورغرتي مسجد تشرشي تشوفغرتي مقاتي باس ميكائيل جان اما ميكائيل جان بوله ميكائيل اماري مالي بوله ميكائيل جي تباس لفچوفغرتي من لك كريستنا خاصه بك من لك المنا ما برغوتي دي لفله كريستنا خاصه وهذا لا شك في ذلك شي بخري سبلو امتا افرتم امتا شنتم دور رادوبت بيته بيته لفته مقابرات تباس ني جي ولا لو شي بشري شي بخري سبلو دغيف دودم تشيخ محمد شاغرتي افان رومو تغرتي افان سغلي دان وني كون في شيخ علي جوني شيخ علي جوني تي في شيخ محمد رشاد تشيخ بغري سبلو اركان كتبه لفخاي سغلي دان غرتي دبرسن تشيخ بغري سبلو امتا غرتي شنتم دورا لفتيت المقابرات تبازنيجه هذا وان صحيح عجائبات دوبين صندوق غرتي دوبي من ليكسنسي اخيت يرو سري دمك دمك اذا عجائبات نمني هو بعد ما كبيت مرات اجاما يروسن تمنا من زدك ينجرو هانغل فتيدل زغله دسيتا سودان درانو سب سب لازي غوتجين دسيتا نجويتا غاش دستا ور غاش دستا دروتيزن دسيتا سودان درانو سب لازي غوتجي لفتيدنل مقابرات بازاجي دغا بوله ميكائيل جان بوله جبريل جي ورسلا كريستنا غازا لفجو فيجو Oh.
باب صلاة الصبح والعصر كتاب الرياضة صلاة الصبح في عصر دا صلاة نقول صلاة جبا صلاة نلمين كل صلاة نعصر خيسافو ربي سبحانه وتعالى صبيس إن قرآن الفجر جي ربي سبحانه وتعالى قرآن جي قرآن أي قرآن الفجر بمعنى صلاة الفجر يجو كان مشهودا تشهده الملائكه ملائكه غرتي دفتو ملائكه غرتي صلاه صبي رتي وتادر صلاه تشوفا وتادر ربي خصلاه صبي جمع صلاه تشوفا بريست ديمت اسري رتي له ولدبرن صلاه حديث نوف غدوجرا اسري في صبي رتي غرتي ولدبرن ورخان الى صبي ثاني ورخان اسري رتي ني بافتن غرسمي غرسمي ول بافتن اسريس سوبيس سلاني لمينكو صلاه جبا سلاني لمينكو سببا ات ربي خي ارغو دا يوم القيامه خطو صلاه لمينكن سلاني لمينكو قاد جمان صلاه النبي موسى رضي الله عنه ان الرسول صلى الله عليه وسلم قال من صلى البردين سلاني لمينكو نماز دخل الجنه من صلى البردين دخل الجنه نمنيك أبنا لمن كنا صلاة بردينين صلاة الصبي وصلاة العصر يروق أبنات يرونتون صلاة الصبي خناتي بالدلفزي ده بالفيز جلاخاتي جارتي خاك أبو جارتي جلاخي بشام فنك تقلي ودواتي قوتتي ودوا قوتتي صبي خيئي قرتي دوكانتاتي مالتاتي مسجد لكي مسجد صلاة مسجد جمان صلاه الله اكبر نمني زندلغته تناف من صلى البردين دخل الجنه نمني قبل لمين صلاه جنته سيني فدلي اجابات متفق عليه البرد البردان يجون الصبح والعصر صبي في عصري نمني صلاه الصبح في عصري جمان صلاه قبنتنا خيز غرتي ودوا غوتتي افسدي سدين صلاه دخل الجنه شكيم عليه وانت كشكيني جرتو انا بي زهير عمارة ابن رويبة رضي الله عنه قال سميت نندق رسول الله صلى الله عليه وسلم ارقما ربي يقول خجو لن يلج النار اي لن يدخل النار ابدا سينو احد نمت كلينو صلى قبل طلوع الشمس صلاة قم صبي ودو ادون امبان دوران نمني صلاته ابيدن سينو صلى نمني صلاته قبل طلوع الشمس ودو ادون امبان دورت نمني صلاته صلاه صبيت وقبل غروبها ودو ادون سين ما نمني صلاته صلاه عصريت يعني الفجر والعصر صلاه غرتي صبي في عصريت رواه مسلم اذا صلاني لمين كنت بجبد قبل ويا من يحافظ على صلاتي مسجد التنمني غرتي هي غرتي جمان صلاه ملكي قدودو على الرجال خاصه ديررتي واجب جمان صلاه ديرر واجب دبرتي من صلاتي صلاه غرتي مسجد غيسون يصير واجب امتي يوديت صلاه وما عن جندب ابن سفيان رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ارغم ربي وانجي من صلى الصبح ابو نمني صبي صلاه في جماعه الروايه برات من صلى الصبح نمني صبي صلاه في جماعه جماعه
مسجدتي نمني سبي كرتي جمان صلات فهو في ذمة الله في حفظ الله ذمة بمعنى حفظي تكربي جلجر نما تكربي جلجر خجمان سبي صلاتين بربادو يتتبال بلافي برباد ديشو فانظر يا ابن آدم لا يطلبنك لا يطلبنك الله من ذمته بشيء في الرائق يا علم آدم ربي سبحانه وتعالى قبر الشساخة اتسجلات جمان صلاته لولافين بربادين وانت كان بربادين أولياء ربي الله أكبر دبي جايبات فكيف نما قرتي أولياء ربي علماء الرفس شيكوتي الرفس نما قرتي إبادة مسجد قرتي دك اي صلاته لفو الرفس قرتي تموتي فيك خسارة جايبا وان سنتو يسد وان بيخ أكما قرتي رسول الله صلى الله عليه وسلم إسا صحابة إسا تيوجي بكتكا دي ممخا قداد إساني في جلاتي بحاني إسانيس قادسة قرتي برا جلا إسان رسول الله صلى الله عليه وسلم قادسة خوبا جلا قرتي كسي چيزي سي فيسار الرافتي عرابي تددچو قرتي مجرمني قرتي لفه غافر آيچو سوتا سي في فوده خيسالو قاسي ارغم ربي خاصه ما يمنعك مني جن اني الرسول ورك غاكونو زي في تيتين سي كوتشي سو فين ديما جن الرسول صلى الله عليه وسلم ما يمنعك مني اني الرسول ورك ان الله جن سي في نركابوت امام النووي في علماء غري وان جان جبريل بيرجرا كوماندو غرتي تيغلك زيتو عربتي چغرتي سي في اركادر بي رسول الله سي في فوديتي ما يمنعك مني جن انا راو اني سرور كناني ورا ما خيري تي قالو تي مسيني لولو فران رد بريجير فراديس رسول الله صلى الله عليه وسلم فراديس بيت اسلام ما نمس جيسوف سيفي لو قافته اينو راس دورك سينجو خاسي جيسو ديم الموت باي تا غاداي يرتي من جو غرتي ديفنس يور سيلف يرتي سيلف ديفنس من جو سن نمي جو مر مر ادر بيت تين غافتم كايرا دنيا كازيبر نمنا جيسو ديمو فرا جيسيت mana je imu rasulul rahutef ira dabre fa kawa ta kafidun ani lenjen balamasi senjen chenyiti yauji sin lolu ira nu dabri jembo arifa na ma arifa tai sigale aya tana fanzur ibn adam ya ilma adam lali fala yatlubannaka allah min dhimmati bi shay'in namagarte ti rabbi jala jiru barbadu dan bala bira garte rabbi wajju wal dabi sa sittin duvini في الرائق رواه مسلم عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يتعاقبون فيكم ملائكة بالليل لكن صلاة عصر في سبيدا ملائكات والدبرة صلاة لم يكن جبا صلاة لم يكن داركت جنة سنك صلاة خنماز ربي سبحانه وتعالى وانجه حافظوا على الصلوات وصلاة الوسطى وقوموا لله كانتين جه صلاة جنن تيسا خيسابوا صلاة الوسطى ايشون صلاة العصر إذن نملي صلاة عصر في سبي داتيفته الله أكبر وأنا جايباتي وأنا جايباتي إذن يتعاقبون فيكم إسنين والتريفة والتريفة جون ميتامي تقول جزيرو في تقول سين أكغرتي ملايكان أكغرتي كعباتنا علمنا ما خون زادي دمي أفرتي أو أفرتي ملايكان لين والتريفة كعباتي ملايكان مو ونيل منماتي لدتاتو كعبان غرتي بيت المعمور برجرتو تاتش جارمت كعبات جيرتو طوافا قران ملائكا كوما ترباتمي طوافا وغتكتي ملائكا كوما ترباتم منتون نديمتي انديبتو الى قافك يا ماتي ملائكا كوما ترباتمي دفكست سنت وما ربي عمره تك ملائكا يدنجرتو تك ملائكا يدنجرتو ملائكا ركجرو جنتاف جنتا سينن عباده عموما رب مغبر وان برابر بادي غمنا فيغي اچي فيغي قونقولا ليدو انجرتو واسروبچون جني في انسيمو جنتا فيس ابي دافيس وممته سان جنتو سي ان ياتا ان دوغان عبادو مغرودا جنتو الله كي زين جنتا لي سينن يوم القيامه زين جرج ورجن ورجنات يوجنني ورمنيات فردغو قفتي يدان وني غدو دندي
dugaada warri kan fattanamee di garte warri nyaate dugun jinni viinsin fattanamee garte fatanaa jeef duraan jannata argata isaan immoo ibaaduma godhuu rabbi subhaanahu wa ta'ala durumaanuu garte saniifuume yataaqabuuna isinii wal tareeffatan malaa'ikatun billayli malaa'ikaan halkanii malaa'ikatun binnahaar malaa'ikaan guyyaadha yajtami'uuna walit dhufan fi salaati subhi salaata subhii irra walit dhufan maabari dhodhaabbatan hanga immoo ni salaatu malaa'ikaan taan tawaaqa dhabde ni baati salaanni subhii wayita dhuma warra as ilaa asrii taa'uuf dabarsan laaladhu yajtami'uuna fi salaati subhii jee salaata subhii irra walit qabaman wa salaati asrii irra walit dhufan thumma ya'ruju alladhiina baatuu fiikum warri gartee ilaa salaata subhiitti bira bulee achi bulan ol ba'an isaan fayas'aluhum allahu laala hadiisni kun raddun alal abaash raddun alal mutazila mutazila fi abaash irra raddi yoo laaladhu asin laale dubbi ol ba'an summa ya'rujuuna jee ol ba'an iraajni ol ba'umi akkasuma akkasumiti summa ya'rujuuna ol ba'an alladhiina baatuu warri gartee bule jechuu fiikum isin keeys fayas'aluhum allahu rabbiin isaan gaafata eega isaan ol ba'an idan arrahmaanu alal arshi istawaa هذا نص صريح دليل اجايبات رغا اجايبات سيغلتي بكتون فيسالهم اجمتو لفمتو غافت ربين موجود في كل مكان وين اذا عقيدان سن باطل يجو سيغلتي نفقات فيسالهم الله ربي نسان غافتا وهو اعلم بهم ودو انسان درم بهو علم ما كن ودو وان ني تو تو فغرتي لو المحفوظ كيس كتبي جرا ربي فيسألهم إسان قافتا وهو أعلم بهم ودو كجولو تسان ربيخ كيف تركتم عبادي جان ميو قبروتك يكم ديفتا ياجرنا ملايكا جان فيقولون وان جان تركناهم إسان ديفن وهم يسلون إساني سلاة وآتيناهم قافتا قزيت ديدو اللي وآتيناهم إساني تدف وهم يسلون إساني سلاة تدف نيتي إساني سلاة يان الله أكبر ملكي أجائبات أتنا مكان الرقاسي بو nama kana isa gaafaan akkanatti onni isumaa qaraayisuun arka anaa xiqqaa isumaa qaraayisu isumaa qaraayisuun illee dulloom yaamana gare ulamaayi dana baru ulamaayi amata torbaatam amata saddeettam amata gartee jahatam faa qaraasiftuu jira hankan namni kun ittiif baree oduma gartee sheektichi kasi qaraayisuu inni kaandu idan qayri ajaa'ibaat isaanumaa salaatutti dhufuun isaanumaa salaatu sumaa salaatutti dhufuun sumaa salaatu maleekaan sibiraa deemuun akbar faayidaa faayidaa ajaa'ibaat idan duuba gartee salaata subii fi asrii ati gartee jammaa masgiida dhabamuun kee kun hedduu si godda'aa jechuu kasaaraa baddu kasaaraa baddu isini galtee mibkitun muttafaqun alee jechuu an jaabir ibn abdullaahi albajalii radiyallahu anhu qaala kunnaa cinda annabii sa sallam ergamaa rabbii bira turree je fanadara ilaa alqamar ji'a kana laale ergamaa rabbii ji'a laaleeti leylata albadri leylata albadri halkan guda meeqaati halkan guda afuriiti halkan guda afurii kana gartee jiini kun lilmee olafa darbite agartu baadiyyaa teenya keessa lilmee olafa darbite salaata jammaa akka gartee salaata jammaa qofa taate dhiira irratti salaanni jammaa waajiba mana salaatuun hin jirtu biduuni uzriin yoo si dabre deebitee mana salaatu dandeessa feetu masgiidumatti moggata jigaltee salaata sigale lannahu salaanni gartee dhiira irratti waajib shakkii takka malee baabu wujuubu salaatu ljamaa jee imaamu lbukaariin baaba godhee jira eenyu fidee echir jalatti hadiisa jalatti maal fidate imaamu lbukaariin maal fidate hadiisa gartee saabticha gartee janqabne abdallah ibnu maktuum isa fide laysa lii qaa'idun yaquuduni sigale حديث زنفيد إمام البخاري رحمه الله أكس تنافو صلاة الجماعة إررت واجب واجب إنكم وانجين دوبا فقال وانجين إنكم سترون ربكم كما ترون هذا القمر أكم مجي أغن أغرتني ربي نغرتن أكم مجي أغن لالتني ربي لالتن جي أغن لالو فنمتو كل نوخ أغرتي چسك كما نسك أجسك أولين جون جرا وان جاء الرسول الاسلامي لا تدامون خوالت ركبنا في رؤيته في رؤية القمر تقول ايه
namni tokko salaatu jammaa odoo akkasitti hin laalin uduwatee isaa hangana see mana isaatti uduwatee fiigaa yoo dhufe gizeenni masgiida dhufe assalaamu aleykum warahmatullaa jedhan yoo salaate sawaaba guutuu harkataa riwaayatu jira taabu daawud sigalee niyyaa isaan laalamaa garuummoo namni salaanni gartee gana je'ee beekaa ududu ba'ansee sa'a malee uduwaaf yoo fiigee salaanni jammaa isa dabree saniifif kasaaree jechuun sigalee jiraame kachoo keessa jiru choo gizeedhaan seenuu qaba qaa odoo yeroo inni jira ayee jiran assalaamu aleykum nageetti.